تنهن ڪري اڄ آئون توهان کي پنهنجي ڏيکارڻ ۽ پنهنجي ٻني جو جيڪو فصل اهي توهان کي ڏيکارينداسين، پنهنجا ڪڪڙ ڏيکارينداسين. هي آزاد خان سان ملو. هي جيڪا پنهنجي ٻني جا فصل آهن، هي گاهه آهي، هي پنهنجو توريو آهي، هاڻي هي پڪو ٿيندو، اسين انهن کي وڪڻينداسين. هو وڏف لڳي پئي آهي. هاڻي گرمي اچڻ ايندي، پوء ان ۾ اسان ووڻ پوکينداسين، پوء ڪپاهون چونڊنداسين، وري اهڙو ئي توريو لڳائيندا. هي وڏف اسان لڳائي آهي. هو اسان جو اسڪول آ. هي ٿنڀو لڳل آ. هي اسان جي اوطاق آ. هتي آزاد خان ويٺو آ. اسان جي اوطاق جا وڻ آهن. هي ڄار آ. هي ڪونو وڻ آ. اسان جي اوطاق جون ڪرسيون آهن. هو ٽيبل آ. ٻي وڊيو ۾ ملنداسين. انهي لاء ڪري توهان کي منهنجي طرفان الله حافظ. ہماری چینل کو سبسکرائب کرنا اور کمنٹ کرنا۔ یہ اپنا پوچھو والا۔